ഇത് ജനുവരി 19 വ്യാഴാഴ്ചയാണ്. ഒരുപാട് ആളുകൾ ഈ ഭാഗത്ത് നിന്നൊക്കെ വരുന്നവരുണ്ട്. പ്രത്യേകം ഡേറ്റ് ഓർമ്മിക്കണമെന്ന് അറിയിക്കും. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الله تعالى نمبر مجلس قبول شيء مارغتا وانت برد دلائي حبيب رسول الله صلى الله عليه وسلم تنغل برد دلائي مجلس الله سيگرئك مارغتا ورپاد آلغ پرتیغ دعاكوند وسيط چيد ورند ورپاد روغي گلوند مکل اللہ تورند കല്യാണം ശരിയാവേണ്ടവരുണ്ട്. അതുപോലെ തന്നെ കേസിൽ കുടുങ്ങിയവർ, ഉമ്മാക്ക് സുഖമില്ലാതെ പ്രയാസം അനുഭവിക്കുന്ന പ്രത്യേകം ദ്വാക്കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവർ നമ്മുടെ മജ്ലിസിലുണ്ട്. അങ്ങനെ കുടുംബത്തിൽ നിന്നും പല ആളുകൾ പ്രത്യേകം ദ്വാക്കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരുണ്ട്. ഒരുപാട് കടമുള്ളവർ, വീടിൻ്റെ പണി നടക്കുന്നവർ, അങ്ങനെ പല വിഷമങ്ങളും പ്രത്യേകം പറഞ്ഞ് ദ്വാക്കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരുണ്ട്. അള്ളാഹു തആല എല്ലാവരുടെയും എല്ലാ വിഷമങ്ങളും സലാമത്താക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. കഴിഞ്ഞ 2 ദിവസം മുമ്പ് നമ്മുടെ ഞാൻ ജിദ്ദയിൽ നിന്നൊരു സഹോദരൻ ഇവിടെ വന്നു. അദ്ദേഹത്തിന് 12 വർഷമായി മക്കളില്ലാതെ വല്ലാതെ പ്രയാസപ്പെട്ടു. അങ്ങനെ അൽഹംദുലില്ലാ മദ്ഹറിൻ്റെ സ്വലാത്തിലേക്ക് നേർച്ചയാക്കി, ആ നേർച്ചയും കൊണ്ടിവിടെ വന്നതാണ്. തളിപ്പറമ്പുകാരനാണ്, സന്തോഷം പറയാൻ വേണ്ടി എൻ്റെ അടുത്ത് വന്നു. അൽഹംദുലില്ലാ മക്കളായി, ഈ സ്വലാത്തിൻ്റെ മജ്ലിസിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മക്കളായി എന്നുള്ള സന്തോഷം അറിയിച്ചു. അങ്ങനെ ഒരുപാട് ആളുകൾ പ്രത്യേകം ഈ മജ്ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടി സ്വലാത്ത് ചൊല്ലി നേർച്ചയാക്കിയതിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പല തരത്തിലുള്ള പല വിഷമങ്ങളും സലാമത്തായി. പ്രത്യേകം ഇന്നും ഞാൻ ചികിത്സയിലൊക്കെ ഇരിക്കുന്ന സമയത്ത് പല ആളുകളും വന്ന് പറയും അൽഹംദുലില്ലാ സലാമത്തായി എന്ന് പറയുമ്പോൾ വല്ലാത്തൊരു സന്തോഷമാണ്. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെക്കൊണ്ട് ഇന്നും നമുക്ക് കിട്ടിക്കൊണ്ടിരിക്കുന്ന അവിടുത്തെ മദദ്, നമ്മുടെ ഈ മജ്ലിസിൻ്റെ ഒരു പ്രത്യേകത തന്നെ, ഉപ്പ മദീനയിൽ പോയി പുന്നാര ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സമ്മതം കിട്ടി അവിടുത്തെ നിർദ്ദേശപ്രകാരം തുടങ്ങി തന്ന ഒരു മജ്ലിസ് ആയതുകൊണ്ട് തന്നെയാണ് അൽഹംദുലില്ലാ ഇങ്ങനെയുള്ള ഒരുപാട് സംഭവങ്ങൾ കേൾക്കാൻ കഴിഞ്ഞത്. അല്ലാഹു തആല ഖിയാമത്ത് നാൾ വരെ ആ ഒരു ഇജാബത്തിൻ്റെ മജ്ലിസായി അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ, അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. റബീഉൽ അവ്വൽ മാസം നമ്മൾ യാത്ര പറയുകയാണ്. അല്ലാഹു തആല ഈ മാസത്തിൻ്റെ ഇരാവിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു അള്ളാഹുവിൻ്റെ ഹബീബ് പൊരുത്തപ്പെടുന്നവരെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു തആല നമ്മളൊക്കെ പെടുത്തി തരുമാറാകട്ടെ. അല്ലാഹു തആല നമ്മളെ സന്താന പരമ്പര ഖിയാമത്ത് നാൾ വരെ ഹബീബിൻ്റെ മുഹിബ്ബീങ്ങൾ, അവിടുത്തെ ഖാദിമീങ്ങൾ, ആശിക്കീങ്ങൾ അല്ലാഹു തആല നമ്മളൊക്കെ പെടുത്തി തരുമാറാകട്ടെ. അല്ലാഹു നമ്മളൊക്കെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശവും അല്ലാഹു പൂർത്തീകരിച്ച് തരുമാറാകട്ടെ. എല്ലാവരും നല്ല മനസ്സറിഞ്ഞ് കൽബ് മദീനയിലേക്ക് തിരിച്ചു വെച്ച് നമ്മൾക്ക് എല്ലാവർക്കും സ്വലാത്ത് ചൊല്ല അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب ويصفى الصلاة ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس في عدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج
وتنال به الرقائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس في عدد كل معلوم. اللهم صل سلامة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويسقى القمامة بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس في عدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس في عدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس في عدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس في عدد عدد علم علم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس في عدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس في عدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس في عدد كل معلوم لك
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحس الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم يستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين إن مجلس لك ولبرتيكم أري ميوننا ومعنى برمكتا علي حاجي അതുപോലെ തന്നെ ഇന്നത്തെ മാംസത്തിലേക്ക് കാശ് ചെന്ന കുഫൂർ അതുപോലെ ഒരുപാട് ആളുകൾ പ്രത്യേകിച്ച് കഴിഞ്ഞ പ്രാവശ്യം നമ്മളെ അൻസാരി ഗ്രൂപ്പ് അവരൊക്കെ നമ്മുടെ ഈ മജ്ലിസിലേക്ക് പ്രത്യേകം ഒരുപാട് ആളുകൾ അരികളും മാംസങ്ങളും നൽകിയവർ അല്ലാഹു തആല എല്ലാവരുടെയും എല്ലാ പ്രയാസങ്ങളും അല്ലാഹു തആല പരിപൂർണ പരിഹാരമാകും അല്ലാഹു കാണിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ ർച്ചി കഴിഞ്ഞ് ഈ സ്വലാത്തിലേക്ക് അല്ലാഹു തആല എല്ലാ നിലക്കുള്ള ഖൈറും ബറക്കത്തും നൽകുമാറാകട്ടെ അതുപോലെ തന്നെ പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ ഈ മജ്ലിസിൽ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത പ്രത്യേകിച്ച് നമുക്ക് ഓർക്കാനുള്ള ഉമറാജി എസ് പി ഉമറാജി പയ്യന്നൂർ പ്രത്യേകിച്ച്
ഉപ്പയുമായി വളരെ അടുത്ത് ബന്ധമുണ്ടായി. ഈ സ്ഥാപനത്തിൻ്റെ വലിയ സഹകാരിയാണ്. എല്ലാ വിഷയത്തിലും ഉപ്പയുമായി വളരെ അധികം ഉപ്പ വല്ലാതെ സ്നേഹിച്ച വ്യക്തികളെ കൂട്ടത്തിൽപ്പെട്ട ഒരു വ്യക്തിയാണ് ഉമർ ഹാജി. കഴിഞ്ഞ ദിവസം നമ്മൾ നിന്നടുത്തായി മരണപ്പെട്ടു. അല്ലാഹു തആലയുടെ ഖബർ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ തന്നെ നമ്മുടെ സലാത്തിൻ്റെ മജ്ലിസ് സ്ഥിരമായി സ്റ്റേജിൽ ഉണ്ടായിരുന്ന ബഹുമാനപ്പെട്ട റഹ്മാനിയ അബ്ദുറഹ്മാൻ ഹാജി, അതുപോലെ തന്നെ നമ്മളെ ഈ മജ്ലിസിലേക്ക് വേണ്ടി പച്ചക്കറി നൽകിയ അബ്ദുറഹ്മാൻ അവരുടെ അളിയന്, ബഹുമാനപ്പെട്ട സാലി ഉസ്താദിൻ്റെ അളിയന്. അടുത്തടുത്തായി പല ആളുകളും മരണപ്പെട്ടു. പൊസോട്ട് നമ്മളെ പുടിയബാജിൻ്റെ ഭാര്യ ആസിയമ്മ, അങ്ങനെ ഒരുപാട് ആളുകൾ പ്രത്യേകം മരണപ്പെട്ടവരുണ്ട്. കഴിഞ്ഞ ദിവസം കഴിഞ്ഞ നമ്മളെ ഉപ്പയുടെ പെങ്ങളെ അമ്മായി മൈമോന ബേബി മരണപ്പെട്ട് 42 ദിവസം മുമ്പ് കഴിഞ്ഞു. അവിടെയൊക്കെ പേരിൽ പ്രത്യേകം ദുആ ചെയ്യുക. അല്ലാഹു തആല നമ്മളെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. കുറഞ്ഞ ഒരു 33 തഹ്ലീൽ അവരുടെ പേര് ചൊല്ലിയിട്ട് നമുക്ക് ഇൻഷാല്ലാ ദുആ ചെയ്യാം. അവരൊക്കെ നമ്മളെ ഈ മജ്ലിസും ഈ സ്ഥാപനവുമായി അത്രേ കടപ്പാടുള്ള ആളുകളാണ്. കഴിഞ്ഞ ബുസോട്ട് മരണപ്പെട്ട ആസിയമ്മ എന്നൊക്കെ പറഞ്ഞ ആ സഹോദരി മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഈ മജ്ലിസിലേക്ക് വേണ്ടി സ്ഥാപനത്തിലേക്ക് വേണ്ടി കാശെടുത്ത് വെച്ച് ഇങ്ങോട്ട് വന്ന് എന്നെ കാണാത്ത സമയത്ത് തിരിച്ച് പോയി. അങ്ങനെ അത്രയും ഓരോ സമയത്തും ഈ മജ്ലിസിന് ഈ സ്ഥാപനത്തെ അങ്ങനെ സഹകരിച്ച ആളാണ്. ഞാൻ മരണപ്പെട്ടതിന് ശേഷം പോയപ്പോൾ അവിടുത്തെ മക്കള് ആ കാശെടുത്ത് എൻ്റെ കയ്യിൽ തന്നു. അല്ലാഹു തആലയുടെ ഖബർ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ TC മമ്മിഞ്ഞി ഹാജി, അല്ലാഹു തആല നമ്മുടെ സ്ഥാപനത്തിനും സ്ഥാനത്തിനൊക്കെ വലിയ താങ്ങും തണലുമായിരുന്ന ആളുകളാണ് അടുത്തടുത്തായി മരണപ്പെട്ടത്. അല്ലാഹു തആലയുടെ ഖബർ ജീവിതം സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ നമ്മുടെ കുടുംബത്തിൽ നിന്നും നമ്മുടെ പ്രസ്ഥാനത്തിൽ നിന്നും നമ്മുടെ സംഘടനാ പ്രവർത്തകന്മാരുടെ കൂട്ടത്തിൽ നിന്നൊക്കെ പലവരും മരണപ്പെട്ടവരുണ്ട്. അവരുടെ പേരിലൊക്കെ പ്രത്യേകം മനസ്സിൽ കരുതി ഒരു 33 തഹ്ലീൽ ചൊല്ലി ഇൻഷാഅല്ലാഹ് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ജദ്ദു ഇമാനക്കും വനബിറു ഖുലൂബക്കും വസീനു വൽസലത്തുക്കും ബിഖൗലി لا إله إلا الله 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 الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد ولك الشكر حتى ترضى اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد اللهم أنزله المقعد المقرب عندك يوم القيامة اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما مدحناه وما حللناه هذه هدية منا إلى حضرة حبيبنا وشفيعنا ومصطفانا ومنجينا وآخذ أيدينا وقرة أعيننا سيدنا محمد صلى الله عليه وسلم وإلى حضرات جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والزهاد والصديقين والصالحين وإلى حضرات البدريين واللخديين والخندقين والطبوقين والهنينين وسائر الصحابة كلهم أجمعين وإلى حضرة قطب الأقطاب الشيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز وإلى حضرة سلطان العارفين السيد أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز وإلى حضرة تاج العاشقين السيد أحمد البدوي قدس الله سره العزيز وإلى حضرة الشيخ إبراهيم الدسوقي قدس الله سره العزيز وإلى حضرة الشيخ أبو الحسن الشاذلي قدس الله سره العزيز وإلى حضرة سلطان الهند خاجة معير الدين الجستي الأجميري قدس الله سره العزيز وإلى حضرة فقر الدين باب سلواري قدس الله سره العزيز وإلى حضرة جدنا سيد جلال الدين البخاري قدس الله سره العزيز وإلى حضرة جدنا السيد إسماعيل البخاري قدس الله سره العزيز وإلى حضرة جدنا السيد مولى البخاري قدس الله سره العزيز وإلى حضرة جدنا السيد محمد البخاري قدس الله سره العزيز وإلى حضرة جدنا السيد حامد البخاري قدس الله سره العزيز وإلى حضرة جدنا السيد أحمد البخاري قدس الله سره العزيز وإلى حضرة جدنا تاج العلماء سيد عبد الرحمن البخاري قدس الله سره العزيز وإلى حضرة باحسن جبل الليلي قدس الله سره العزيز وإلى حضرة الشيخ نور الدين الحمداني قدس الله سره العزيز وإلى حضرة السيد الشريف المدني قدس الله سره العزيز وإلى حضرة قطب الزمان السيد علوي المنفرمي قدس الله سره العزيز وإلى حضرة سيدي وشيخي ومرشدي وأبي السيد محمد عمر الفاروق البخاري قدس الله سره العزيز وإلى حضرة سائر أهل بيت رسول الله صلى الله عليه وسلم وإلى حضرة سائر جميع المؤمنين
المؤمنين والمؤمنات وسائر أهل الخير كلهم أجمعين. اللهم بلغ منا إليهم أفضل السلام والتحية واجعلهم روحا وريحانا من عندك يا رب العالمين. اللهم إنا نسألك بحقهم وبجائهم أن تغفر ذنوبنا وتشفي أمراضنا وتحسن أخلاقنا وتوصي أرزاقنا وتقضي حوائجنا يا أرحم الراحمين. اللهم اجعل في كل أمورنا فرجا ومخرجا من حيث لا نحتسب، عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ارحم الرحمن يا الله غفور غفار ما يا الله ربي جعل صادق لار ربي توسق لار ربي جعل جيبنا تلار يوم بريا ديم جهس باي وبرز باي وربان أنا بدي دير بدي تنتي كتير جعل جعل شيء دموي تند رحمن ربي جعل ترى بابي جعل توسق لار كيرب ربي جعل يري كندا ما جلس نيند بندار حبيبا يا رسول നേതൃത്വമായ എന്റെ പ്രിയപ്പെട്ട പിതാവിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അവിടുത്തെ ഉപ്പ മുതൽ ഉപ്പാപ്പമാരെ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ വരെയുള്ള 38 ഉപ്പാപ്പമാരുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും എല്ലാ ദോഷങ്ങളും നീ പൊറുക്കളേ റഹ്മാനേ, ഞങ്ങളെ കൽബിനെ ശുദ്ധീകരിക്കളേ റഹ്മാനേ, ഞങ്ങളെ കൽബിനെ ശുദ്ധീകരിക്കളേ റഹ്മാനേ, സലീമായ കൽബ് ഞങ്ങൾക്ക് നീ ഓശാരമായി നീ നൽകളേ റഹ്മാനേ, അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ നന്നാക്കളേ റഹ്മാനേ, അല്ലാഹ് നീ ഞങ്ങളെ ഏറ്റെടുക്കളേ റഹ്മാനേ, അല്ലാഹ് ഈ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളെ എല്ലാവരെയും ഞങ്ങളെ സന്താന പരമ്പര ഖിയാമത്ത് നാൾ വരെ നിന്നെ പൊരുത്തപ്പെടുന്ന നിന്റെ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പൊരുത്തപ്പെടുന്നവരെ കൂട്ടത്തിൽ നീ പെടുത്തി തരണേ റഹ്മാനേ, അല്ലാഹ് നീ പെടുത്തി തരണേ റഹ്മാനേ, അല്ലാഹ് നീ പൊരുത്തപ്പെടുന്ന മുത്തഖീകളിൽ പെടുത്തണേ റഹ്മാനേ, സ്വാലിഹീകളിൽ പെടുത്തണേ റഹ്മാനേ, ആരിഫീകളിൽ പെടുത്തണേ റഹ്മാനേ, ദാക്കിരീകളിൽ പെടുത്തണേ റഹ്മാനേ, മുഖ്ലിസീകളിൽ പെടുത്തണേ ഒരുമിച്ച് കൂടിയ വഴക്കൂട്ടത്തിൽ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട വഴക്കൂട്ടത്തിൽ ഈ സ്ഥാപനത്തും തുടങ്ങിയതുപോലെ ഇന്നുവരെ ഈ സ്ഥാപനത്തെ സഹകരിച്ച സഹായിച്ച റബ്ബേ മജ്ലിസിലേക്ക് മാംസങ്ങളും അരികളും മറ്റു പച്ചക്കറികളും മറ്റും നൽകിയ ഒരുപാട് ആളുകളുണ്ട് റഹ്മാന്, റബ്ബേ മജ്ലിസിലേക്ക് സ്ഥിരമായി സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിൽ വരുന്നവർ റബ്ബേ, അതുപോലെ സ്ഥാപനത്തിന് വേണ്ടി നേർച്ചകളും സംഭാവനകളും നൽകുന്നവർ റബ്ബേ, ഞങ്ങളടുത്ത് ഒരുപാട് ആവലാതികളും വേവലാതികളും പറഞ്ഞവർ റബ്ബേ, എല്ലാവരും എല്ലാ പ്രശ്നങ്ങളും അറിയുന്ന അല്ലാമുൽ ഗുയൂബായ അല്ലാഹ്, നിന്റെ അടുക്കൽ എല്ലാറ്റിനും പരിഹാരമുണ്ടല്ലോ റഹ്മാനെ, അല്ലാഹ് ബദരീങ്ങളെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവരുടെയും എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും പ്രയാസങ്ങൾക്കും പരിപൂർണ പരിഹാര മാർഗം നീ കാണിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ, അല്ലാഹ് നീ കാണിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ, യാ അല്ലാഹ് നീ കാണിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ, യാ അല്ലാഹ് ഒരുപാട് രോഗികളുണ്ട് അല്ലാഹ്, പല നിലക്കുള്ള മാരകമായ രോഗങ്ങളെ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടായവരുണ്ട് റഹ്മാനെ, ക്യാൻസർ രോഗികളുണ്ട് അല്ലാഹ്, ഹാർട്ട് രോഗികളുണ്ട് അല്ലാ, പ്രഷർ ഷുഗർ രോഗികളുണ്ട് അല്ലാ, കൈകാല് കണച്ചിന് ഊരവേദനയുള്ളവരുള്ള അല്ലാ, റബ്ബേ പല നിലക്കുള്ള പറഞ്ഞാൽ തീരാത്ത ഒരുപാട് അനവധി നിരവധി രോഗികളുണ്ട് അല്ലാ, എന്ത് രോഗമാണെങ്കിലും യാ ഷാഫിയാ അല്ലാ, യാ ഷാഫിയാ അല്ലാ, നിനക്ക് ശിഫയാക്കാൻ കഴിയുമല്ല റഹ്മാനെ, അല്ലാഹ് ഈ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് രോഗം മാറി എന്ന് പറഞ്ഞ് ഞങ്ങളെ കയ്യിലേക്ക് നേർച്ചകളും സംഭാവനകളും നൽകിയവർ ഈ മജ്ലിസിലുണ്ടല്ലോ റഹ്മാനെ, അല്ലാഹ് നീ ശിഫ നീ നൽകണേ റഹ്മാനെ, പരിപൂർണ ശിഫ നീ നൽകണേ റഹ്മാനെ,
ആഫിയത്തിനി നൽകണേ റഹ്മാനെ, ആഫിയത്തിനി നൽകണേ റഹ്മാനെ. റബ്ബേ, ഞങ്ങൾക്ക് ആർക്കും മാരകമായ രോഗങ്ങൾ തന്നു നീ പരീക്ഷിക്കല്ലേ റഹ്മാനെ. അല്ലാഹ് നീ കാക്കണേ റഹ്മാനെ, അല്ലാഹ് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹ് ഒരുപാട് കടങ്ങളുള്ളവരുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹ് ഈ മമീൻ പറയുന്നവരുടെ കൂട്ടത്തിലുണ്ട് റഹ്മാനെ, ഈ മജ്ലിസിൽ ഇരിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിലുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹ് നിന്റെ ഖജനാവ് വിശാലമാണല്ലോ അല്ലാഹ്. റബ്ബേ, ഞങ്ങളുടെ കയ്യിലേക്ക് നേർച്ചകളും സംഭാവനകൾ നൽകിയവരുടെ കൂട്ടത്തിലുണ്ട് റഹ്മാനെ. കടങ്ങൾ വീട്ടാനുള്ള വൈകൾ നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ, എത്രയും പെട്ടെന്ന് നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ. യാ അല്ലാ, ഞങ്ങൾ മരിച്ചു ഞങ്ങളെ മയ്യത്തു മുമ്പിൽ വെച്ച് ഞങ്ങളെ കടങ്ങളൊക്കെ മറ്റുള്ളവരിലേക്ക് ഏൽപ്പിക്കുന്ന അവസ്ഥ ഞങ്ങൾക്കാർക്കും നീ എത്തിക്കല്ല അല്ലാ. നീ കാക്കണേ റഹ്മാനെ, അല്ലാ നീ കാക്കണേ റഹ്മാനെ. പലവരും കാശി കിട്ടേണ്ടവരുണ്ട് റഹ്മാനെ, അല്ലാ കിട്ടാനുള്ള വൈകൾ നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ, അല്ലാ നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ. റബ്ബേ, കല്യാണ പ്രായപറ്റി ഒരുപാട് സഹോദരി സഹോദരന്മാരുണ്ട് അല്ലാ, നേർച്ചകളും സംഭാവനകളും നൽകിയവരെ കൂട്ടത്തിലുണ്ട് റഹ്മാനെ. റബ്ബേ, നല്ല ലായിക്കായ അണകളെ നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ. എന്ത് കുറവുകളുണ്ടെങ്കിലും അല്ലാ നീ പരിഹരിച്ച് നല്ല ലായിക്കായ അണകളെ നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ, നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാ വീടില്ലാത്തവരുണ്ട് റഹ്മാനെ, സ്ഥലങ്ങളില്ലാത്തവരുണ്ട് അല്ലാ, പറക്കത്തുള്ള വീടും സ്ഥലവും നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാ നീ എളുപ്പമാക്കണേ അല്ലാ, വീടിന്റെ പണി തുടങ്ങി വെച്ചവരുണ്ട് റഹ്മാനെ, അല്ലാ തുടങ്ങാൻ ഉദ്ദേശിച്ചവരുണ്ട് റഹ്മാനെ, അല്ലാ നീ പൂർത്തീകരിക്കണേ റഹ്മാനെ, അല്ലാ നീ പൂർത്തീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാ ഗർഭിണികളുണ്ട് അല്ലാ, സുഖപ്രസവം നീ നൽകണേ റഹ്മാനെ, സുഖപ്രസവം നീ നൽകണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവരുണ്ട് റഹ്മാനെ, സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ, സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. കേസിൽ കുടുങ്ങിയവരുണ്ട് റഹ്മാനെ, ജയിലിൽ കുടുങ്ങിയവരുണ്ട് റഹ്മാനെ, അല്ലാ നീ സലാമത്താക്കണേ റഹ്മാനെ, അല്ലാ നീ സലാമത്താക്കണേ റഹ്മാനെ. യാ അല്ലാ, നീ ഞങ്ങൾക്ക് കരിഞ്ഞേകിയ ഞങ്ങളെ മക്കളെ നീ നന്നാക്കണേ റഹ്മാനെ, റബ്ബേ നീ നന്നാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാ നീ പൊരുത്തപ്പെടാത്ത നിന്റെ ഹബീബ് പൊരുത്തപ്പെടാത്ത ചിന്തകൾ അവളുടെ ഞങ്ങളുടെ കൽബിൽ നീ നൽകല്ല അല്ലാ. നീ കാക്കണേ റഹ്മാനെ, ഞങ്ങൾക്ക് നൽകിയ സന്താന പരമ്പരയ്ക്ക് ആപത്താളുവരെ നീ തെരഞ്ഞെടുത്ത നിന്റെ ദീനിന്റെ ഖാദിമീങ്ങളെ കൂട്ടത്തിൽ നീ പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാ നീ പെടുത്തണേ റഹ്മാനെ. റബ്ബേ, അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ നാഫിയായ ഇൽമു നീ നൽകണേ അല്ലാ. ഇൽമു കൊണ്ട് രാജാക്കന്മാരാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാ നല്ല അനുസരണയുള്ള മക്കളാക്കണേ അല്ലാ. നല്ല ബുദ്ധിശക്തിയും ഓർമ്മശക്തിയും നീ നൽകണേ അല്ലാ. പഠനത്തിൽ നീ താല്പര്യം നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ പരീക്ഷകളും ഉന്നത വിജയം റബ്ബേ ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുടെ സ്ഥാപനങ്ങൾ പഠിക്കുന്ന മുഴുവൻ വിദ്യാർത്ഥികൾക്കും നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മക്കൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. എവിടെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. ഉന്നത സ്ഥാനത്ത് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ, ഉന്നത സ്ഥാനത്ത് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാ യാ അല്ലാ യാ അല്ലാ, ഞങ്ങളെ മജ്ലിസിൽ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ, കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. റബ്ബേ വിദേശത്ത് പോവാൻ ഉദ്ദേശിച്ചവരുണ്ട് റഹ്മാനെ, യാത്ര നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ, നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ. ജോലിയില്ലാത്തവരുണ്ട് റഹ്മാനെ, പറക്കത്തുള്ള ജോലി നീ നൽകണേ റഹ്മാനെ. റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നൽകിയ വാഹനങ്ങളിലും വീടുകളിലും ഞങ്ങളെ കച്ചവടങ്ങളിലും ഞങ്ങളുടെ കൃഷികളിലും ഞങ്ങളുടെ ബിൽഡിങ്ങുകളിലും ഞങ്ങളുടെ എല്ലാ സംരംഭങ്ങളിലും ഞങ്ങളുടെ ഭാര്യ മക്കളിലും എല്ലാത്തിലും നീ ഖൈറും ബർക്കത്തും നീ നൽകണേ റഹ്മാനെ, ഖൈറും ബർക്കത്തും നീ നൽകണേ അല്ലാ. ബർക്കത്തില്ലാത്ത എല്ലാത്തിലും നീ കാക്കണേ റഹ്മാനെ, നീ ബർക്കത്തില്ലാത്ത എല്ലാത്തിലും നീ കാക്കണേ റഹ്മാനെ. റബ്ബേ നിന്റെ അടുക്കൽ ഖൈറായത് മാത്രം ഞങ്ങളെ കൽബിൽ ഇട്ടു തരണേ റഹ്മാനെ, നിന്റെ അടുക്കൽ ഖൈറില്ലാത്തൊരു വിഷയത്തിലേക്ക് ഞങ്ങളെ കൽബിൽ നീ തിരിക്കല്ല റഹ്മാനെ, നീ തിരിക്കല്ല റഹ്മാനെ. റബ്ബേ ഞങ്ങളെ സ്ഥാപനങ്ങൾക്ക് എല്ലാ നിലക്കുള്ള വളർച്ചയും ഉയർച്ചയും നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ വിവിധ സ്ഥാപനങ്ങൾ ഞങ്ങളെ പരിസരങ്ങളിലുണ്ട് റഹ്മാനെ. റബ്ബേ ഞങ്ങളെ സ്ഥാപനങ്ങളെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. റബ്ബേ സാമ്പത്തികമായിട്ട് ഒരുപാട് പ്രതിസന്ധി അനുഭവിക്കുന്നു റഹ്മാനെ. റബ്ബേ യാ അല്ലാ യാ അല്ലാ യാ അല്ലാ, നിന്റെ സഹായമല്ലാതെ നിന്റെ പുന്നാര ഹബീബിന്റെ തിരുനോട്ടം
ബന്ധമല്ലാതെ ഞങ്ങൾക്കൊന്നുമില്ല റഹ്മാനെ. റബ്ബേ എന്ത് നിയമങ്ങൾ വന്നാലും എന്ത് വന്നാലും റബ്ബേ നീ ഞങ്ങളെ കൈവിടല്ല, നീ കൈവിടല്ല റഹ്മാനെ. നിന്റെ സഹായം മാത്രമേ ഞങ്ങൾക്ക് പ്രതീക്ഷയുള്ളു റഹ്മാനെ. നീ സഹായിക്കണേ റഹ്മാനെ. റബ്ബേ ഞങ്ങളെ സ്ഥാപനങ്ങളെ തകർക്കാനും തളർത്താനും ആരുദ്ദേശിച്ചാലും റബ്ബേ നീ തകർക്കല്ല, നീ പരാജയപ്പെടുത്തല്ല, നീ ഇജ്ജത്തിലാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ തരക്കുള്ള വളർച്ചയും നീ നൽകണേ റഹ്മാനെ. റബ്ബേ ഞങ്ങളെ സ്ഥാപനങ്ങൾക്ക് പല പദ്ധതികളും ഉണ്ട് റഹ്മാനെ. എല്ലാം നീ വിജയിപ്പിക്കണേ റഹ്മാനെ, നീ വിജയിപ്പിക്കണേ റഹ്മാനെ, നീ പൂർത്തീകരിച്ചു തരണേ റഹ്മാനെ. അല്ലാ യാ അല്ലാ, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ട ഒരുപാട് ആളുകൾ, ഞങ്ങളെ കുടുംബത്തിൽ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട പലവരും മരണപ്പെട്ട് കബറുകളിലാണ് റഹ്മാനെ. അല്ലാ ഈ സ്ഥാപനത്തോട് സഹകരിച്ച സഹായിച്ച റബ്ബേ, ഈ സ്ഥാപനം തുടങ്ങിയത് മുതൽ ഇന്ന് വരെ ഈ സ്ഥാപനത്തോട് ആരൊക്കെ സഹകരിച്ചു, ആരൊക്കെ സഹായിച്ചു റബ്ബേ, ഞങ്ങളെ സംഘടനാ പ്രവർത്തകന്മാരെ കൂട്ടത്തിൽ മരണപ്പെട്ട് എല്ലാവരും ഞങ്ങളൊക്കെ കബർ ജീവിതം നീ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ, സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ, സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ. റബ്ബേ ഞങ്ങൾക്ക് ഒരുപാട് കാലം ഞങ്ങൾക്ക് നേതൃത്വം